أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم پارہ نمبر 1 سورۃ البقرہ آیت نمبر 26 کی مشق کرتے ہیں۔ ان اللہ لا یستحیی ان یضرب مثلا ما بعودۃ فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين۔ الف زیر نون ان، نون زبر لام نل، اس نون کو اسلام کے ساتھ ملانا ہے۔ نون زبر لام نل، ان اللام کھڑی زبر لا، ان اللہ زبر ہا، ان اللہ، لام زبر الف لا، یا زبر سین یس، لا یس، تا زبر ہا تح، لا یستح، یا کھڑی زیر ی، لا یستحیی، الف زبر یا، ای یا زبر ضاد ید، ای یضرا زری، ای یضربا زبر با، ای یضربا، میم زبر ما، ثا زبر ثا، مثا، لام زبر میم لم، مثلم، میم زبر الف ما، مثلم ما، با زبر با، عین پیشوا او، بعو، ضاد زبر ضا، بعودا، تا دو زبر تن، بعودتن، فا زبر فا، میم زبر الف ما، فما، فا زبر وا، فو، قاف زبر قا، فوقا، ہا زبر الف ہا، فوقہا، فا زبر فا، الف زبر میم ام، فام، میم زبر لام مل، فامل، لام زبر لا، فامل لا، دال زیر یا ذی، فامل الذی، نون زبر نا، فامل الذین، الف کھڑی زبر آ، میم زبر ما، آما، نون پیش وانو، آمنو، فا زبر فا، یا زبر عین یا، فیا، لام زبر لا، فیعلا، میم پیش وامو، فیعلمون، نون زبرنا، فیعلمون، الف زبر نون ان، نون زبرنا، انہا، پیش لام ہل، انہل، ہا زبر قاف حق، قاف پیش قو، حقو، میم زیر را، مر، را زبر با، رب، مر رب، با زیر بی، مر ربی، ہا زیر میم ہیم، مر ربہم، واو زبر وا، الف زبر میم ام، و ام، میم زبر لام مل، و ام مل، لام زبر لا، و ام لا، دال زیر یا ذی، و ام الذین، نون زبر نا، و ام الذین، کاف زبر کا، فا زبر فا، کفرا، پیشوارو، کفرو، فا زبر فا، یا زبر یا، فیا، قاف پیشوا قو، فیقو، لام پیشوالو، فیقولو، نون زبر نا، فیقولون، میم زبر الف ما، ذال زبر الف ذا، ما ذا، الف زبر آ، ما ذا آ، را زبر الف را، ما ذا ارا، دال زبر لام دل، ارا دل، لام کھڑی زبر لا، اراد اللہ، پیشو، ما ذا اراد اللہ، با زیر بھی، ہا کھڑی زبر ہا، بہا، دال زبر الف ذا، بہذا، میم زبر ما، ثا زبر ثا، مثلام، دو زبر لن، مثلن، یہاں پر اس میم کے اوپر رکنا ضروری ہے، یہاں پر لکھا وقف لازم، یہاں ضرور ٹھہرنا ہے، تو مثلا پڑے گا، ایک زبر کو ختم کر کے ایک زبر کے ساتھ اس کے اوپر وقف کرنا۔
या पेश यू दाद जेर लाम दिल युदिल लाम पेशलू युदिल्लु बा जेर बी हा खड़ी जेर ही बिही काफ जबर का सा जेर यासी कसीर रा जबर वा रव कसीरव वाव को हम रा के साथ मिलाएंगे तो एक जबर के साथ वाव जबर वा या जबर हा यह व यह दाल जेर यादी व यह दी बा जेर बी हा खड़ी जेर ही बिही काफ जबर का सा जेर यासी कसी रा दो जबर रन कसीरन। जब वक्फ करे तो फिर एक जबर को हटाकर एक जबर के साथ कसीरा वाव जबर वा मीम जबर अलिमा वमा या पेश यू वमा यू दाद जेर लाम दिल युदिल लाम पेश लू युदिल्लु बा जेर बी हा खड़ी जेर ही बिही अलिफ जेर लाम इल लाम जबर लाम लल इल्लल फा खड़ी जबर फा इल्लल फा सीन जेर सी इल्लल फासी काफ जेर याकी इल्लल फासिकी नून जबर ना इल्लल फासिकीना। إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعودة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين। इस आयत की तिलावत करते हैं। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين. بسم الله الرحمن الرحيم إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين. इंशाअल्लाह आने वाली वीडियो में
ہم اگلا سبق پیش کریں گے۔